ناظرين عمرڪوٽ ۾ گرمي ۾ واڌ کانپوء عمرڪوٽ سول انتظاميا پاران اسپتال ۾ هيٽ اسٽروڪ وارڊ قائم. جي ناظرين رپورٽ اسد علي ڀرڳڙي مطابق عمرڪوٽ ۾ گرمي پد 48 ڊگري گريڊ رڪارڊ، گرمي شدت ۾ واڌ کانپوء هيٽ اسٽروڪ جا مريض سول اسپتال منتقل، ڊاڪٽرن پاران طبي امداد ڏني وئي. عمرڪوٽ هيٽ اسٽروڪ جي مريضن ۾ 5 ڪلاس جو شاگرد درپن پٽ نرسنگ داس مالهي، ڇهين ڪلاس جو شاگرد شير خان پٽ محمد علي نوهڙي، 18 سال مونيڪا ڌيء دولت مينگهواڙ سميت ٽي ڄڻا شامل. ناظرين عمرڪوٽ ۾ ڊينگي بخار جا ڪيس ظاهر ٿيڻ لڳا، ٽائون انتظاميا مڇر مار اسپري شروع نه ڪرائي سگهي. جي ناظرين رپورٽ اسد علي ڀرڳڙي مطابق عمرڪوٽ شهر جي مختلف علائقن ۾ گندگي ۽ مڇرن جا آزار کانپوء ڊينگي بخار جا ڪيس هڪ دفعو ٻيهر تيزي سان وڌڻ لڳا، ٻارن سميت چار ڄڻن کي ڊينگي بخار جي تصديق، اسپتال داخل. عمرڪوٽ ۾ ڊينگي بخار ۾ ورتل مريضن ۾ 25 ورهين جو ڪيول پٽ لالچند اوڏ، 16 ورهين جو گڊو پٽ سوائي مينگهواڙ، 17 ورهين جو واشو پٽ پيٺو مينگهواڙ، 45 ورهين جو رمضان پٽ ڀنڀرو شامل. ڊينگي بخار ۾ ورتل مريضن کي سول اسپتال عمرڪوٽ ۾ قائم ڪيل ڊينگي بخار جي وارڊ ۾ داخل ڪيو ويو. عمرڪوٽ شهر جي مختلف علائقن ۾ صفائي سٿرائي جا بهتر انتظام نه هئڻ ڪري مڇر مار اسپري نه ٿيڻ ڪري ڊينگي بخار جي ڪيس وڌڻ جو خدشو، شهرين پاران ڳڻتي ظاهر، فوري طور مڇر مار اسپري ڪرائڻ جو مطالبو ڪيو ويو. ناظرين عمرڪوٽ ڀرسان ڳوٺ وليداد پلي ۾ زهريلي لسي پيئڻ سان هڪ گهر جا ڀيل برادري سان تعلق رکندڙ 12 ڀاتي بيهوش. جي ناظرين رپورٽ اسد علي ڀرڳڙي مطابق عمرڪوٽ ۾ بيهوش ٿيل 12 ڄڻن گهر ڀاتين کي سول اسپتال عمرڪوٽ منتقل ڪيو ويو جتي ڊاڪٽرن پاران طبي امداد ڏني وئي هاڻي انهن جي حالت بهتر آهي. عمرڪوٽ ۾ بيهوش ٻارن ۾ اوم پرڪاش، هرمي، سريش ڪمار، نينگر وديا، نند لالا، راجيش خاني سميت گهنشام ڪانجي، مسمات لالي، مسمات لاشان سميت هڪ گهر جا 22 ڀاتي شامل آهن.